بيورو چيف وسيم اقبال، جيڪب آباد، سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه محرم الحرام جي انتظامن جو جائزو وٺڻ جي لاء هڪ ڏينهن جي دوري تي جيڪب آباد پهتو. ان موقعي تي هن مجلس وحدت المسلمين پاڪستان جي مرڪزي اڳواڻ علامه مقصود علي ڊومڪي، شيعه اڳواڻ سيد احسان علي شاهه بخاري، راجا سيد رياض علي شاهه بخاري ۽ ٻين سان ملاقات ڪئي. ان موقعي تي سنڌ جي وڏي وزير سان گڏ صوبائي وزير Syed Nasir Hussain Shah, M P A Mir Mumtaz Hussain Jakhrani, doctor Sohrab Sarki, senator Muhammad Aslam Abro ۽ ٻيا پڻ موجود هيا. ان موقعي تي S S P Jacobabad پاران وڏي وزير کي محرم الحرام جي سيڪيورٽي انتظامن بابت بريفنگ ڏني وئي. علامه مقصود علي ڊومڪي چيو ته سنڌ حڪومت ۽ ضلعي انتظاميا ماتمي جلوسن سان ڀرپور تعاون ڪري رهي آهي. جيڪب آباد بلوچستان جي سرحد تي واقع هجڻ جي ڪري حساس ضلعو آهي. سال 2015 ۾ شب عاشور دهشتگردي جو المناڪ سانحو پيش آيو. جيڪب آباد جا شهيد سنڌ جا شهيد آهن. سانحي کان پوء سنڌ جي وڏي وزير جيڪب آباد ۾ شهيدن جي يادگار تعمير ڪرڻ جو واعدو ڪيو هو، جنهن تي اڃا تائين عمل نه ٿي سگهيو آهي. سنڌ حڪومت جيڪب آباد جي شهداء چوڪ تي شهيدن جي يادگار تعمير ڪرائي. ان موقعي تي ڳالهائيندي اسد احسان علي شاهه بخاري چيو ته جيڪب آباد ۾ سيڪيورٽي انتظامن ۽ انتظامن جو تعاون اطمينان جوڳو آهي. شب عاشورا جي شهيدن جي ياد ۾ شمعون روشن ڪيون وينديون. ان موقعي تي علامه مقصود علي ڊومڪي سنڌ جي وڏي وزير کي سندن لکيل ڪتاب حديث غدير ڪتاب اهل سنت جا ڪتاب پيش ڪيا. देखिए मैं आज सखर रोड़ी खैरपुर और जैकबाद में जो मुहर्रम हराम के हवाले से सिक्योरिटी और ज़ायरीन की सहूलत के लिए जो इंतज़ाम किए गए हैं उनका ख़ुद जायज़ा लेने आया हूँ। जैकबाद में आपको याद है 2015 में एक सुसाइड अटैम्प्ट भी हुआ था, सुसाइड ब्लास्ट हुआ था, इसमें काफ़ी हमारे अज़हरुद्दीन शहीद हो गए थे। उसके बाद से हमारी हमेशा कोशिश रही है कि जो मुहर्रम के हवाले से जो भी इंतज़ाम हों और ख़ास तौर पे सिक्योरिटी के उनको हम देखते रहें। उस सिलसिले में मैं आया था, मैंने इधर मुलाकात भी की है जो मुंतज़मीन हैं और उन सब ने जो हुकूमत की तरफ से इकदाम किए गए हैं उन पर इत्मीनान का इजहार किया है और इंशाअल्लाह ताला मेरी भी हिदायत इधर कमिश्नर साहब, DIG साहब।